ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 9-ئاينىڭ 23-كۈنى، دۈشەنبە. بۈگۈنكى ۋەزىيەت بىر كەلىمە. بۈگۈن سائەت 11دە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا نۇتۇق سۆزلەيدۇ. ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى نېمە، ۋەتەنداشلار؟ سىلەرگە خوش خەۋەر دېمەيمەنكى، بۇ ۋەزىيەت خوش خەۋەر پەقەتلا جۇڭنەنخەيگە يەتكۈزىمىز. جۇڭنەنخەي، جۇڭگو كومپارتىيەسىگە خوش خەۋەر يەتكۈزىمىز. ئاڭلاپ باقامسىز بىر جۈملە؟ تۈنۈگۈن ئېھتىمال 21-كۈنى بولسا كېرەك، بىراق تور بەتكە چىققاندا 9-ئاينىڭ 22-كۈنى ئىكەن، تېكساس شتاتىدا ئامېرىكا خەلقى، تېكساس شتات خەلقى ھىندىستاننىڭ ۋەزىرى مودىنى داغدۇغىلىق قارشى ئالدى. ھەتتا بۇ قارشى ئېلىش مۇراسىمىغا 50 مىڭدىن ئارتۇق ھىندىستانلىقلار ۋە ھىندىستانلىق مۇسۇلمانلار قاتناشتى. ئاخىرىدا سۆزلەيلى بۇ خوش خەۋەرنى. شۇڭا بۇنى خوش خەۋەر قىلىپ مەن جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭنەنخەيگە يەتكۈزۈۋاتىمەن، ۋەتەنداش. ئەمدى داۋامى لېكسىيەمىزدە سۆزلەيلى. پىرېزىدېنت ترامپ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى ئىلگىرى سۈرۈش توغرىسىدا نۇتۇق سۆزلەيدۇ. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 22-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراينىڭ باياناتچىسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 9-ئاينىڭ 17-كۈنى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتكەن. پىرېزىدېنت ترامپ 1919-يىل 9-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا شەرق ۋاقتى سائەت 11دە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باش شتابىدا پۈتۈن يەر شارىنى دىنىي ئېتىقادنى قوغداشقا مۇراجىئەت قىلىپ ۋە بۇ يىغىنغا رىياسەتچىلىك قىلىپ نۇقتىلىق نۇتۇق سۆزلەيدۇ. مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس يىغىنغا قاتنىشىدۇ. ئاقساراينىڭ باياناتچىسى ئاقساراينىڭ تور بېتىدە ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ دەل ھازىر خەلقئارا جەمئىيەتتە دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى قوغداش خىزمەتلىرىنى تىرىشچانلىق كۆرسىتىپ قوللاپ كېلىۋاتىدۇ. چۈنكى بارغانسېرى كۆپلىگەن كىشىلەر دىنىي ئېتىقاد تۈپەيلى زىيانكەشلىككە ئۇچراۋاتىدۇ. دۆلەت دەرىجىلىك ۋە غەيرىي دۆلەت دەرىجىلىك قاتلاملاردا دىنىي ئېتىقاد مۇراسىملىرى ۋە دىنىي ئېتىقاد سورۇنلىرىغا ھۇجۇم قىلىش بارغانسېرى كۆپەيمەكتە. پىرېزىدېنت ترامپ خەلقئارا جەمئىيەتنىڭ بۇنىڭغا تەدبىر قوللىنىپ، دىنىي ئېتىقادقا باغلىق ھۇجۇم قىلىشنى توختىتىش ۋە بارلىق دىنىي ئېتىقاد رەسمىيەتلىرى، دىنىي ئېتىقاد سورۇنلىرىنى، ماكانلىرىنىڭ دەخلىسىز ئىكەنلىكىگە كاپالەتلىك قىلىش توغرىسىدا بۈگۈن چاقىرىق قىلىدۇ پىرېزىدېنت ترامپ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر نەپەر ئەمەلدارى قوغداش گېزىتىگە مۇنداق كۆرسەتتى. مۇنداق دەلىللىدى: ئاقساراي نيۇ يورك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باش شتابىدا بىر چوڭ يىغىندا پىرېزىدېنت ترامپنىڭ كېلەر ھەپتە، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى بۈگۈن بىرىنچى كۈنى ئېتىقاد ئەركىنلىكى توغرىسىدا نۇتۇق سۆزلەيدىغانلىقىنى ئورۇنلاشتۇردى. ھەپتىنىڭ بەشىنچى كۈنى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى پىرېزىدېنت ترامپنىڭ كۈندىلىك خىزمەتلەرنى تەرتىپ ئېلان قىلغاندا مۇخبىرلارغا مۇنداق دېدى: بۇ ۋەقە، يەنى نۇتۇق سۆزلەش پائالىيىتى خەلقئارا جەمئىيەت دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى قوغداشنى، قوللاشنى كېڭەيتىشنى تەكىتلەيدۇ. چۈنكى كىشىلەر بارغانسېرى دىنىي ئېتىقاد تۈپەيلى زىيانكەشلىككە ئۇچراۋاتىدۇ. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 7-ئاينىڭ 16-، 18-كۈنلىرى ۋاشىنگتوندا ئىككىنچى نۆۋەتلىك خەلقئارا، بۇ ۋاقىت خاتا ئوخشايدۇ، ئاخىرىدا باشقىچە چىقىدۇ. مېنىڭ ئېسىمدە قالماي قاپتۇ. 7-ئاينىڭ 18-كۈنلىرى ۋاشىنگتوندا ئىككىنچى نۆۋەتلىك خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى مىنىستىرلىرى يىغىنى چاقىردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پېنس ۋە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يىغىنغا قاتناشتى. يىغىن مەزگىلىدە پىرېزىدېنت ترامپ ھەم ئاقسارايدا 27 نەپەر ھەر قايسى دۆلەتتىن كەلگەن دىنىي ئېتىقاد زىيانكەشلىكىگە ئۇچراپ ئامان قالغانلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى قوبۇل قىلدى. بۇنىڭ ئىچىدە تۆت نەپىرى جۇڭگولۇق، جۈملىدىن پالۇنگوڭچىلار ۋەكىلى بار ئىدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: دىنىي ئېتىقاد ئەركىنلىكى مېنىڭ تاشقى سىياسىتىمنىڭ بىر ھالقىسى بولۇپ قالىدۇ. پىرېزىدېنت ترامپ شۇ چاغدا بۇ كىشىلەرگە مۇنداق دېدى: ھەر بىرىڭلار دىنىي ئېتىقاد ئەركىنلىكى ئۈچۈن كۆپ ئازاب چەكتىڭلار. سىلەر پاراكەندە قىلىندىڭلار، تەھدىتكە ئۇچرىدىڭلار، ھۆكۈم ئېلان قىلىندىڭلار، نەزەربەند قىلىندىڭلار، جىسمانىي قىيناشقا ئۇچرىدىڭلار. سىلەر ھەر بىرىڭلار بۈگۈن پۈتۈن دۇنيادىن دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى ئىلگىرى سۈرۈشنىڭ مۇھىملىقىغا گۇۋاھ ۋە شاھىت بولدۇڭلار. ئامېرىكىدا بىز بىزنىڭ ھوقۇقلىرىمىزنىڭ ھەممىسى ئاللاھ تەرىپىدىن كەلگەنلىكىنى، ھۆكۈمەت تەرەپتىن ئەمەس، ئاللاھ تەرەپتىن كەلگەنلىكىنى بىلىمىز، دېدى پىرېزىدېنت ترامپ. 8-ئاينىڭ 27-كۈنى پىرېزىدېنت ترامپ ۋە خانىمى مېلانىيە خانىم ئاقساراينىڭ زىياپەت زالىدا ئامېرىكا بۇ دۆلەتنىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن پوپلار ۋە دىنىي ئېتىقاد رەھبەرلىرىنى كۈتۈپ ئالدى. شۇ كۈنكى زىياپەتتە پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: مەن ئامېرىكا مەمۇرىي دائىرىلىرىگە دىنىي ئېتىقادنى قوللاش قوللانمىسى تارقىتىپ بەردىم. شۇنداقلا ئېتىقاد بىلەن پۇرسەت تەشەببۇسىنى ئاقسارايغا ئېلىپ كىردىم. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا دىنىي ئېتىقادقا زىيانكەشلىك قىلىشلارغا قاتتىق قارشى تۇرىدۇ. جۈملىدىن خىرىستىيان دىنىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكا قاتتىق سادا چىقىرىپلا قالماستىن، بۈگۈن بەلكى ناھايىتى زور كۈچ ئىشلىتىپ، نۇرغۇن يامان ئىشلارنىڭ يۈز بېرىشىنى توسۇپ قالدى. مۇشۇ جۈملىنىڭ مەزمۇنى بەك چوڭقۇر جۇمۇ، ۋەتەنداش. ئامېرىكا قاتتىق سادا چىقىرىپلا قالماستىن، بەلكى بۈگۈن ناھايىتى زور كۈچ ئىشلىتىپ، نۇرغۇن يامان ئىشلارنىڭ يۈز بېرىشىنى توسۇپ قالدى. 7-ئاينىڭ 24، 26-كۈنلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ۋاشىنگتوندا تۇنجى قېتىملىق دىنىي ئېتىقاد ئەركىنلىكى مىنىستىرلار يىغىنى ئاچتى. باشتىكى ۋاقىت بىلەن ماۋۇ ۋاقىتتا پەرق بار. بۇنى 7-ئاينىڭ 16، 18ى دەپتۇ، مەن 7-ئاينىڭ 24، 26-كۈنلىرى دەپتۇ. يىغىن ئاچتى. يىغىن مەزگىلىدە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى قوغداشنى تەكىتلەش مۇشۇ نۆۋەتلىك ھۆكۈمىتىمىزنىڭ مۇھىم ۋەزىپىسى دەپ كۆرسەتتى. ئەمەلىي ھەرىكىتى بىلەن بۇ تەرتىپنى كونكرېت تەرتىپلەر قاتارىغا كىرگۈزىدۇ دەپ كۆرسەتتى.